شریں چیزے۔ او ایشی تہ پدا اے من نہ گوشیں یک تنا کہ بلوچی، پرچہ کہ منا بلوچی دوست انت، چونکہ براہوئی زبان منا دوست انت، انچو اردو ءَ اردو والا دوست انت، پشتو ءَ پشتو دوست انت، ہزارگی ہزارگی دوست انت۔ باید انت ما انچیں بکناں کہ مکس بباں او درا بباں، پرچہ کہ پھلاں تو جنے گلدستہ ءَ جوڑ باں، ہر کس وتی اوانی انجوائے کاں۔ تو اے چیزا اما انشاءاللہ کوشش کناں دیما ببراں۔ او ادا استے بشیر صاحب ءَ پیش، ادا اما پروگرام کرتا، نوشکے ءَ زند اکیڈمی والا ہم برتا پروگرام کرتا۔ نوں مئے پدا پروگرام استن کہ ادا ہم پروگرام ہم بہ بی، پدا اودا نوشکی ہم پروگرام بہ بی۔ او دگہ من ترا اے بگوشاں کہ بشیر صاحب ءَ ما دیریں کمٹمنٹ ہم کرتگ ات۔ او ہما ٹائم ءَ نوشکی ءَ ما استے گوشتگ ات کہ واجہ اگاں تہ مارا موہ دئے، موقع دئے، ما تئی استے کلیات ہم چاپ کناں۔ ہاں، واجہ گپ تئی دپا شاد بہ، یک فون ہے، فون ءَ بعد پدا تئی گپ برجم۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام سر، کیسے ہو؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت اچھی ہے، ٹھیک ٹھاک ہے۔ اللہ کا احسان ہے سر، آپ زاہد دشتی صاحب بات کر رہے ہیں؟ آپ اپنا نام بتائیں، آپ کہاں سے فون کر رہے ہیں؟ سر، میں آپ کا چھوٹا سا دوست، ایڈون کا ٹیچر، شہزاد صاحب کا ٹیچر ہوں۔ ہاں جی، کیا کہنا چاہتے ہیں آج کے موضوع کے حوالے سے؟ سر، مجھے آپ لوگوں کا پروگرام بہت پسند ہے، لیکن مسئلہ یہ ہے، مجھے بلوچی نہیں آتی سر۔ تو آپ کوشش کریں، بلوچی سیکھیں۔ جی۔ اور سر، اگر ہو سکے سب ٹائٹل آپ لوگ دیں اردو میں۔ بشیر بیدار۔ جی۔ جی واجہ، تئی باز باز مہربانی، باز شکریہ۔ واجہ تو گپ ہمیں برجاہ دا۔ جی واجہ، نوں منی ایشی پروگرام کہ ما واجہ بشیر بیدار ءَ ہستیں، آئرا گوشتگ کہ تو اے متکہ وتی ہمے ہر چاریں کتاب ہم دے یا دگہ ہر چنگنا چاپ بوتگاں، ایشانا ما کلیات ءِ حساب ءَ چاپ کنیں، یک جاگہ باں۔ جی۔ پدا آسانی بی تئی کلیات درست، ہر کسی کرا یک جاگہ ایر بنو، یک کتابے بارے کجا انت دومی۔ تو واجہ بشیر بیدار ءَ گوشتگ کہ انشاءاللہ ما شمارا ہینڈ اوور کنیں زوت۔ تو منی اصل ایش انت کہ باید انت کہ مئے شاعر قلمکار ہر علاقہ ءَ بیت۔ بلوچی زبان ءِ نامدار ایں اور مچ گناہی مہر و دوستی داراں اور نوشکی اگا استیں، بشیر بیدار ءِ زند اکیڈمی چاپ کنت، یک تو مزنیں چیزے۔ چونکہ زند، ماہتاک بلوچی زند ءَ 50 زیات خاصیں شمارہ چاپ کرتا۔ جی۔ آئی تہا استیں غلام حسین شوہاز ہم استیں، سید ظہور شاہ ہاشمی ہم استیں، استاد عبدالمجید گوادری ہم استیں، تربت ءَ کہ عطا شاد استیں، غفار ندیم استیں، واجہ بشیر احمد بلوچ استیں، انچو طور استیں، یوسف عزیز مگسی استیں، میر عبدالعزیز کرد استیں، محمد حسین عنقا استیں، ملک محمد پناہ استیں، غلام محمد شاہوانی استیں۔ تو یعنی تو انچو نوشکی ءَ روئے، آزاد جمالدینی، گوہر ملک ایں، میر گل خان نصیر ایں، عبداللہ جان جمالدینی ایں۔ تو اے چیز استیں، اے باید انت، اے مئے ہرچنکہ ادارہ است انت، لبزانکی ادارہ انت، اکیڈمی انت، اے چیز ءَ را باید انت رواج بدینت۔ ہاں۔ اور دومی علاقہ ءَ باید انت آ چھاپ بکننت یا آئی ءَ چھاپ بکننت، آئی علاقہ ءَ چھاپ بکننت۔ تو استیں انشاءاللہ زوت یک کتابے استیں غنی پرواز صاحب ءَ ما چھاپ کنگ ءَ ایں۔ جی، جی۔ تو اے تاکہ یک نزدیکی بہ بیت۔ او اے ہمارا وشی بیت کہ فار ایگزامپل بشیر بیدار صاحب ءِ کتابے دیم درائی نوشکی ءَ بیت۔ ہاں۔ انچو باندا استیں غنی پرواز صاحب ءِ کتابے دیم درائی نوشکی ءَ بیت۔ جی، جی، باز باز۔ یا آؤکیں وقت ءَ مبارک قاضی ءِ کتابے ما رسیمش نوشکی ءَ چھاپ کننے۔ تو یک مزنیں چیزے، مطلب علاقہ ءِ ہما ورنانی شاعرانی خاطر ءَ تو یا اے چیز باید انت پورا بلوچستان ءِ تہا است انت دیمرئی دیگ بہ بی اور اے کار ءِ سرا عمل کنگ بہ بی۔ باز جوان، باز جوان۔ زوراکی ءِ سیاہیں شپ ءَ آزادی ءِ روکیں چراگ، ما سر جناں دیما رواں، دیم پہ سبا ءِ منزل ءَ، چہ ناشریں زوراوراں ترسے نیاریں دل ءَ، پروشاں کنیں دیما رویں، زوراکی ءِ ہر سانکل ءَ۔ جی شرپدار، مجلس دیما روان انت۔ واجہ بشیر بیدار گوں ما ساڑی انت تو آئی ءِ شاعری باز خوبصورت انت۔ مئے گیشتر گشندہاں واجہ ءِ شاعری گوشتگ۔ و ہما ہر زمانگ ءَ کہ واجہ ءَ شعر دپتر یا شاعری کتگ، تو ہما زمانگ ءَ آ سوت یا غزل سک سوبمند بوتگ انت، سک ہٹ بوتگ انت و گشندہاں الہان کتگ انت۔ و یکے ایش انت کہ واجہ ءِ شاعری ءِ لبزیات، چہر و شبین بہ بی، آئی ءِ ہیال بی، سک ارزان ءُ عام پہم ءُ لس مردم ءَ سر بوت کن۔ اے یک خوبصورتی۔ پدا شاعری ءِ توکا آئی ءِ لبزیات بہ بی، آ ہم براہدار انت۔ ہمے وڑا ورناہانی گیشتر یاد بی و شاعراں یا گشندہاں گیشتر گشتگ انت۔ و ہمے وڑا مجلس ءَ دیما بریں۔ واجہ انچو کہ تئی شاعری بابت ءَ اے ہیال است انت کہ عام پہم انت و لازم شاعری تو مردمانی واسطہ مردم کن۔ اے ہم باز خوبصورتی ہے۔ تو اے بابت ءَ بگوش کہ شروعات ءَ تئی شعر بوتگاں، ہم زیادہ ہٹ بوتگاں، انوں سوب منداں۔ تو ہمے کہ گشندہاں گوشتگاں، گیشتر سبزل سامگی بہ بی، نورمحمد نورل بہ بی، تو ہمے گشندہانی ہم بلاہیں کمالے کہ آہاں ہمے خوبصورتیں حیال مردماں سر کتگاں۔ جی، جی، ہمے بابت گوشے۔ وجہ ایشی کہ مئے انچو کہ شاعرے ءِ بلاہیں کرد و کمالے، ہمے وڑا گشندہ اشانی بلاہیں کرد و کمالے۔ نوں رند چہ ہوت کمالان ءَ، ہوت شہداد ءَ، پہلوان سالمی ءَ، منی خیال ءَ مزار ہم وفات بو، پہلوان مزار۔ مزار وفات بو۔ نوں اشاں چہ رند کہ مردمے اتکا، آ درستاں نام آورتگ کہ سبزل سامگی۔ سبزل سامگی۔ و آئی تئی بازیں سوت اول سبزل ءَ منی شعر جتگ۔ اول در اول۔ پدا بوتا نور محمد نورل، نور محمد نورل امارات ءَ بوتا۔ منی گوں آئی ءَ دچار کپگ امارات ءَ بوتا۔ گڑا آئی ءَ و چمدا یعنی ہمے شعر کہ من یک شپ گوشے روچ نہ بنت، توبہ چہ منی حالا، بیا برکین ئے منا۔